تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد آج بھی میرے بابا جی دی کیا بات کیا بات کل بھی میرے بابا جی دی کیا بات کیا آج بھی میرے بابا جی کی آج بھی میرے بابا جی دی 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 کل بھی میرے بابا جی دی کل بھی میرے بابا جی دی کل بھی میرے بابا جی دی آج بھی میرے بابا جی دی کل بھی میرے بابا جی دی آج بھی میرے بابا جی دی کل بھی میرے بابا جی دی آج بھی میرے بابا جی دی اسی مستانے اسی دیوانے امیر المجاہدین نے جدا لے جا شیرا ورگا سی اک رب کو لوئی ڈردا سی چرا حق نو بیان کردا سی چرا حق نو بیان کردا سی او دی کیا بات کیا بات اج بھی میرے بابا جی دی کیا بات کیا بات کل بھی میرے بابا جی دی کیا بات کیا بات تھا تے نعرے لگوائے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ ہر دل دی صدا رضوی دا جنو من سب نبیان فقتلہ ہر دل دی صدا رضوی دا جنو من سب نبیان فقتلہ گستاخ علی قہر بنیا گستاخ علی قہر بنیا کیا بات کیا بات آج بھی میرے بابا جی دی کیا بات کیا بات کل بھی میرے بابا جی دی کیا بات کیا بات اقبال دے شیراں نوں پر کے امت دے خون نوں گرمائے جڑا گل کرے کشمیر دی تے اقصا فلسطین دی تو ٹوک زباں شمشیر دی تو ٹوک زباں شمشیر دی او دی کیا بات کیا بات آج بھی میرے بابا جی دی کیا بات کیا بات کل بھی میرے بابا جی دی کیا بات کیا بات نامو سے نبی دے پہرے دا تحریک لبے پاکستان نامو سے نبی دے پہرے دا تحریک لبے پاکستان اے نا دین نو تخت لے آنا اے نال موٹو کفر مکانا تو شہزادے نے اے رضوی دے دو شہزادے نے رضوی ہے نا دی کیا بات کیا بات آج بھی میرے بابا جی دی کیا بات کیا بات کل بھی میرے بابا جی دی کیا بات کیا بات اے نظر اے بابا خادم دی علی دے کرم کما چھڑیا حق دے رستے تے چلنا اے حق دارا ہی بنا چھڑیا جیری حق تے موت آوے گی جیری حق تے موت آوے گی او دی کیا بات کیا بات آج بھی میرے بابا جی دی کیا بات کیا بات کل بھی میرے بابا جی دی کیا بات کیا بات تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تحریک لبیک یا رسول اللہ پاکستان کی تمام اپڈیٹس بالخصوص امیر المجاہدین شیخ الحدیث و تفسیر حضرت علامہ مولانا حافظ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ اور امیر محترم علامہ حافظ سعد حسین رضوی صاحب اور دیگر مفتیان کرام اور اس کے علاوہ دین اسلام کی روشنی میں تاریخی واقعات و غزوات دیکھنے کے لیے اور سننے کے لیے ہمارے چینل نگاہ مرشد پروڈکشن کو سبسکرائب کریں اور دوستوں کے ساتھ شیئر کریں۔